ایمان والو، آؤ، آؤ، توجہ فرماؤ، توجہ ہے ابا؟ آؤ، توجہ فرماؤ، نبی دے دیوانو، بلال اذان مکائی اے، بتول دے گھر وچوں حسین دے رووݨ دی آواز آئی ہے۔ بابا توجہ میں ول کرائیں، حسین روندے، حسین دے رووݨ دی آواز قبلہ ملک صاحب بلال دے کنیں وی آئی ہے، باقی صحابہ وی موجود ہن، انہاں دے کن وچ وی حسین دے رووݨ دی آواز آئی ہے۔ شریعت دا مسئلہ ہے، اذان ݙیوݨ والا جیڑھا اذان ݙیوے، تکبیر اوہو پڑھے، اگر او تکبیر نہ پڑھے، کوئی ٻیا پڑھݨ والا ہووے، اوکوں اجازت ݙیوے، او تکبیر پڑھے۔ بلال ݙٹھے، حسین روندا پئے۔ بلال سوچے، جے حسین روندا ریہا، میݙا نبی نماز دے اندر نبی مغموم تھیسی، نبی دی نماز دے اندر خلل، صحابہ پریشان، نبی پریشان۔ بلال اشارہ کیتے صحابہ دو، یار تساں تکبیر آکھو، میں وینا حسین کوں چیناں، میں وینا حسین کوں لوری ݙینداں، میں وینا حسین کوں چپ کروینداں۔ ملک صاحب قبلہ، اللہ تہاݙی زندگی دراز رکھے، خضر دی عمر ہووے۔ قبلہ میں آہدا رہنا، کوئی تاں ٻال رووے، ساݙے ٻال روندن، موبائلاں دیاں ٹیوناں سݨوا تے ٻالاں کوں چپ کرویندے ہیں۔ کوئی گانا سݨوا تے ٻال رہاوے، کوئی نعتاں سݨوا ٻال رہاوے۔ میں تاں قربان ونڄاں حسین دی عظمت توں۔ حسین رنے، بلال تکبیر دا آکھدے، سیدہ زہرا دے دروازے تے آئے۔ ملک صاحب قبلہ، میں جملہ آکھݨا چاہنا، میرے مسلک دے علماء ٻیٹھے ہو، قبلہ میں ہک عرض کرݨا چاہنا، توجہ کرائیں۔ جناب بلال بتول دے دروازے تے آئے، دستک ݙتی ہے، سلام کیتے۔ میری پاک سائیں فرمائے، بلال کیویں آئے؟ آہدے، بی بی، دروازہ کھولو، میں اہل بیت دا نوکر ہاں، میں اہل بیت دا خادم ہاں، میں آل نبی دا خادم ہاں، میں آل نبی دا خادم ہاں۔ نہ، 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 جیڑھا نوکر ٻیٹھے آل نبی دا، او ٻولے یا بندہ نہ ٻولے، ذرا ہتھ چا تے ٻول، میکوں پتہ لڳے سارے نبی دی آل دے در دے نوکر ٻیٹھے ہو۔ ایمان والو، بلال کیا آہدے، بی بی، میں اہل بیت دا نوکر ہاں۔ قبلہ ملک صاحب، میں تہاݙی نظر کرݨا چاہنا، توجہ کرسو، میں تہاݙی نظر کرݨا چاہنا، شالا کرے تہاکوں نظر نہ لڳے۔ علامہ صاحب قبلہ توجہ کرسو، میں پڑھدا رہنا۔ ایمان والو، تساں وی عقیدہ تے ایمان ہی رکھو۔ اساں خادم آل محمد دے، ساݙی جند تے جان حسین، نتے پتر بھرا سب راہ خدا، لایا ٻہوں احسان حسین۔ اور یاد ہے اڄ تئیں سنیاں کوں، جیڑھا پڑھیا قرآن حسین، ممتاز کفن تے لکھ مرسوں، ساݙا دین ایمان حسین۔ حسین دے نال حق دا۔ ہݨ آؤ ایمان والو، نبی دے دیوانو، توجہ فرماؤ، توجہ ذرا میں ول کرسو، ایمان تازہ کرو۔ ایمان والو، بلکہ میں تاں ایں آہدا تہاکوں مشورہ ݙیوݨا چاہنا، اگر آکھو تاں ݙیواں چا مشورہ؟ قبلہ جی آکھو تاں مشورہ ݙیوݨا چاہنا، سٹیج والے ٻیٹھو قبلہ، ایندا مقصد اے نہیں ہوندا سٹیج تے جیڑھا ٻاہوے چپ کر تے ٻاہوے۔ نہ، سٹیج والے، بلکہ سٹیج والے کوں چاہیے کہ انہیں کنے زیادہ ٻولے، کیونکہ اچے ٻیٹھے ہوندے۔ ہاں، توجہ کرسو ایمان والو، میں ہک مشورہ ݙیوݨا چاہنا۔ جے ہے کیتے تے میں آکھیا وی سنی کوں ہے۔ توجہ کرسو۔ ہاں، جے ہے سنی تاں او ساہ زندگی دے، سرعام حسین دے ناں کر دے۔ ہر عیش سکون حیاتی دا، انجاں آرام حسین دے ناں کر دے۔ اور بݨ خادم ونڄ او در پنجتن دا، انجام حسین دے ناں کر دے۔ ہر فقیر حسین، سمجھ، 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 ہر فقیر حسین دے ناں کر دے، ہر شام حسین دے ناں کر دے، ہر فجر حسین دے ناں کر دے، ہر شام حسین دے ناں کر دے۔ آؤ ایمان والو، توجہ فرماؤ۔ میرے کملی والے آقا علیہ السلام دا غلام بلال آئے، آہدے بی بی، حسین روندا پئے، حسین کوں میکوں چا ݙیو، میں حسین کوں لوری ݙیواں۔ ملک صاحبانو توجہ کرائے، خانو توجہ کرائے، مہر صاحبانو ذرا توجہ میں ول کرائے، میرا ڳالھیں سݨو، اپݨیاں ول سݨو آئے۔ ہݨ ذرا میرے ول غور کریسو۔ بلال پاک آہدے، بی بی، حسین میکوں چا ݙیو۔ ایمان والو، میری پاک سیݨ حسین چا ݙتے بلال نوں۔ بلال مدینے دیاں ڳلیاں دے اندر حسین کوں چا تے ودے۔ بلال الا اللہ دیاں لوریاں نہیں، جیویں ساݙے ٻال روون لوریاں ݙیندیاں مائیاں۔ نہ، نہ، بلال ایویں لوری نہیں ودا ݙیندا۔ بلال لوری کیڑھی شے دی ودا ݙیندے؟ آ میں ݙساواں، بلال پڑھدا ہوندی ماواں جیݨ، ماواں جیݨ۔ میں بند دے اتوں، ݙوہڑے دے اتوں، میں کہ چلو قرآن دی تھوڑی جئی میں لہر چھوڑاں، ݙیکھاں قرآن وی سݨدن یا صرف ݙوہڑے۔ کیونکہ اساں اپݨی قوم کوں ڄاݨدوں نا، اساں اپݨی قوم کوں ڄاݨدوں۔ میکوں ہک جا تے آکھے، مولوی صاحب، ساکوں مسئلے ݙسائے کرو۔ میں اوں جوہار چھڑے مسئلے دا ݙسن، اپݨے جمعے دی ڳالھ پیا کرن، جیندے جمعہ پڑھے۔ مسئلے دا ݙسن۔ اڳلے جمعے پنج ست نمازی نہیں آئے۔ میں کہ یارو، بندہ حاجی صاحب نہیں آیا، فلانا نہیں آیا، فلانا نہیں آیا۔ ولو میکوں ملے، میں کہ ہے ابا خیر تے؟ او کہ قاری صاحب، اساں ویندے ہاسے تیری آواز سݨݨ واسطے، تیں کھڑ تے اوں ذرا مسئلے دی رڑ چا کڈھی۔ مسئلے دی ہجے رڑ چا کڈھی۔ ساکوں ہجے کیا پتہ مسئلے، ساکوں سدھے سادے مسئلے ݙسائے کر، ساکوں اے سوہݨا قرآن سݨوایا کر، ساکوں بس سوہݨی آواز وچ اے سوہݨے پاکے لوکیں دا ذکر سݨوایا کر، بس ساݙے واسطے ایہو قرآن ہے تے ایہو حدیث ہے۔ ایمان والو، نبی دے دیوانو، توجہ فرماؤ۔ پڑھیجو نا قرآن، پڑھیجو نا قرآن، پڑھیجو نا قرآن۔ جیکوں گھر والا دھکے ݙے تے نہیں بھیڄا، او بندہ نہ ٻولے۔ جیڑھا خوشی نال آئے، او بندہ ہتھ اٹھا تے ٻولے۔ پڑھیجو نا قرآن۔ ایمان والو، نبی دے دیوانو، توجہ فرماؤ۔ بلال حسین کوں سینے دے نال لئی ودے تے بلال، میں ݙیکھو، بلال سینے دے نال لئی ودے، بلال پڑھدا ودے، مارو جیل، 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 بحرین یلتقیان، بینہما برزخ لا یبغیان۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ نبی دے دیوانو، میں ول ݙیکھسو۔ ذرا توجہ نال کرسو، میں پڑھنا چاہنا۔ بلال لوریاں وڄا ݙیندے، پڑھدا ودے، يخرج منهما، يخرج منهما، يخرج منهما، يخرج، میں ول، میں ول، يخرج منهما اللؤلؤ، لؤلؤ، لؤلؤ، يخرج منهما اللؤلؤ والمرجان۔ قبلہ ملک صاحب، انہیں کوں کیا پتہ لؤلؤ مرجان کیکوں آہدن؟ میں ول ݙیکھو، لؤلؤ مرجان کون ہے؟ لؤلؤ مرجان ݙو موتی ہن، ہک حسن ہے، ٻیا حسین۔ ٹھر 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 ٻول جی۔ قبلہ ہک حسن ہے، ٻیا حسین ہے۔ او ایمان والو، نبی دے دیوانو، میں عرض کرنا چاہنا، اڳاں چلنا چاہنا، ڳل مکاوݨا چاہنا۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ قرآن دیاں لوریاں وڄا رہے ہیں۔ مدینے والے نبی نماز مکمل کیتی ہے۔ ملک صاحب قبلہ ذرا دل دے ہتھ نال تے میری ڳالھ کوں سݨائے، جو عرض کرنا چاہنا، توجہ دے نال سݨائے۔ ایمان والو، نبی نماز مکائی ہے۔ علامہ حنیف صاحب، کملی والے نبی جلدی دے نال دعا منگوائی ہے۔ میݙے نبی اٹھی تے جلدی نال ٹر پئے۔ نبی جلدی جلدی قدم چائن۔ میرا نبی پہلے قدم تے ابوبکر صدیق قریب آئے، ہتھ جوڑ تے آہدے، سوہݨا، خیر تے ہے، ایݙے مونجھے پئے لڳدے ہو۔ آقا، تیرا چہرہ مغموم ہے۔ میرے نبی فرمائے، ابوبکر، تیں سݨیا نہیں، میرا حسین روندا پیا ہا۔ حسین کیوں روندے؟ نبی پچھدے پئے، یار کنے ݙساں میرا حسین کیوں روندے؟ ابوبکر صدیق عرض کریندے، آقا، ٻال جو تھئے، ٻالاں دی عادت ہے، ٻال روندے رہندے، ٻالاں دی فطرت ہے رووݨ۔ قبلہ ملک صاحب، ٻالیں دی فطرت ہے رووݨ۔ تہاݙے میرے نبی فرمائے، ابوبکر، بے شک ٻال روندے، لیکن عام ٻالاں دی فطرت ہور ہے، میرے حسین دی فطرت ہور ہے۔ جیڑھی عام ٻالاں وچ فطرت ہے، حدیث سݨو، جیڑھی عام ٻالاں وچ فطرت ہے، نبی فرمائے، ابوبکر، میرے حسین وچ او فطرت کائے نہیں۔ میرا حسین ایویں نہیں روندا، حسین دے رووݨ وچ امتیاز ہے، فرق ہے۔ نبی اڳاں تھئے، ݙوجھے قدم تے پاک عمر ہے، ہتھ جوڑ تے آہدے، آقا، خیر تے؟ اڄ مغموم چہرہ، سوہݨیاں زلفاں والا نبی، سوہݨے چہرے والے نبی، مغموم کیفیت نال کیوں پئے ویندے ہو؟ سݨو ملک صاحبانو، خان صاحبانو، نبی دے دیوانو، تہاݙے میرے نبی فرمائے، عمر، تیں سݨیا نہیں، میرا حسین روندا پیا۔ حسین کیوں روندے؟ حضرت عمر دا اوہو جواب ہے جیڑھا پاک ابوبکر دا جواب ہے۔ اڳاں عثمان غنی آئے، نبی فرمائے، عثمان، تیں سݨے میرا حسین روندا پئے؟ آقا، ٻال جو تھئے، ٻال روندے رہندن۔ نبی فرمائے، کائنا، کائنا، عثمان ایویں نہیں روندا، میرے حسین دے رووݨ وچ فرق ہے۔ ایمان والو، پاک حیدر کرار قریب آئے۔ نبی فرمائے، حیدر جلیا، ذرا گھر جلے، جل پتہ کروں میرا حسین کیوں روندے۔ ایمان والو، تہاݙا میرا نبی سوہݨیاں زلفاں والا۔ ملک صاحب قبلہ ݙیکھو، میں ول ول ٻیٹھا تاں سوہݨیاں زلفاں والا نبی، اے او سوہݨیاں زلفاں والا نبی۔ ہݨ تہاݙے ذوق کوں، تہاݙی محبت کوں ݙیکھ تے میں پڑھدا پیاں، وگرنہ میں ٻیا شعر نہیں پڑھنا، لیکن آؤ، تہاݙی نظر کرنا چاہنا، توجہ کرائے۔ ایمان والو، اے او کیندیاں زلفاں ہن؟ کہیں ملک دی زلف دا ذکر نہیں، خان دی زلف دا ذکر نہیں، مہر دی زلف دا ذکر نہیں، جام دی زلف دا ذکر نہیں، مولوی پیر دی زلف دا ذکر نہیں، کیندی زلف دا ذکر ہے؟ او سوہݨے نبی دی زلف دا ذکر ہے، جنہاں قسماں اللہ قرآن چائے۔ نہ، نہ، ذرا سینے دا زور لاؤ، اچھی آواز نال ٻول۔ جنہاں قسماں اللہ قرآن دے اندر چائے ہو، ایمان والو، سوہݨیاں زلفاں، قبلہ ملک صاحب اجازت ہووے تاں پڑھی ڄلاں۔ اے او سوہݨیاں زلفاں، زلفاں مدنی دیاں، اوئے زلفاں مدنی دیاں، ہاں زلفاں مدنی دیاں، انہاں زلفاں، انہاں زلفاں، انہاں زلفاں، انہاں زلفاں، انہاں زلفاں دی وکھری شان۔ زلفاں دی وکھری شان، واہ واہ۔ کھل جاوݨ ہا، کھل جاوݨ نازل ہوندا اے قرآن۔ ہر سجدہ میرے قرآن دے نال بولا کیویں؟ ہاں، نازل ہوندا اے قرآن، نازل ہوندا اے قرآن۔ قبلہ ملک صاحب، میں تے ادا، او انہاں زلفاں توں میں جند واراں۔ ہائے، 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 ہائے۔ انہاں زلفاں توں، انہاں زلفاں توں میں جند واراں۔ او انہاں زلفاں توں، ہاں، انہاں زلفاں توں، ہاں، انہاں زلفاں توں اپݨا نصیب۔ ہݨ نہ جو ٻولو، نہ جو سمجھو، پچھے میں کیا کر سڳدا؟ ایمان والو، میں تاں پڑھ تے ملتان لڳا ونڄݨا ہے، تساں اتھائیں رہ ونڄݨا ہے۔ میرے واسطے جو یار رات تہاݙے کول رہ پواں، لیکن مجبوری۔ لیکن آؤ سݨو، سݨو ایمان والو، نبی دے غلامو۔ او انہاں زلفاں جئیں اپݨی ماں دا کھیر پیتے، پہلے ڳل سݨو، جئیں اپݨی ماں دا دودھ پیتے، اپݨی ماں دے دودھ دی لاج ایں رکھ جیویں حسین ماں زہرا دے دودھ دی لاج رکھی ہے۔ نہ، نہ، نہ۔ ایکوں تاج نہیں آہدے، سینے دا زور لا۔ اچا پڑھدے، اچا ٻولینے، موت نہیں آندی۔ جے اچا ٻولینے کوئی مریا تاں پہلے مولوی دے نال خامر نہ کرے، کوئی موئے۔ قبلہ اچا ٻولے، اچا پڑھدے، کوئی مریا تاں پہلے اساں مروں ہا۔ کنے تساں مردا ݙٹھے؟ لیکن صدقے تھی ونڄاں، میری قوم ایسی ڈھلی قوم ہے، ایسی ڈھلی قوم ہے۔ ایݙے دن ٻیٹھے، مولوی صاحب دی اکھ ایویں بالکل رتیاں لال تھی ونڄن، ڳلے سکیج ونڄن، ݙیکھسن ٻیٹھے نہ ٻولیسن۔ او مولوی صاحب بے ہوش تھی تے ڈھٹھا، نہ قاری حنیف صاحب ٻول، ٻول، ٻول۔ یار، اے مولوی کݙوں منگوائی وے؟ اے آکھن، یار، اے قاری صاحب حبیب الرحمن صاحب ہے، جنہاں موبائل میں تقریر سݨدے وے، اے او قاری صاحب۔ اچھا، ٻول، ٻول، قاری صاحب کمال کیتی ودے، کوئی پڑھدا پڑھدا بے ہوش تھی ڳئے، کملے تساں ٻول پوے، بے ہوش نہ تھی ڳیا۔ صبر، اساں انہاں دے ٻولے نہیں ٻولے، بے ہوش تھی ڳئے ٻولے۔ ہتھ جوڑی ٻیٹھا، تساں ساݙے وے، اساں تہاݙے آئے۔ ہک واری ہتھ چا تے سینے تے زور لا تے ٻول۔ ایمان والو، نبی دے دیوانو، توجہ فرماؤ، میں پڑھدا پیاں۔ او انہاں زلفاں توں، ہاں، انہاں زلفاں توں، او انہاں زلفاں توں میں جند واراں۔ انہاں زلفاں توں میں جند واراں۔ کیوں؟ کیونکہ ہن حسنین دیاں اے مہاراں، او زلفاں مدنی دیاں، او زلفاں مدنی دیاں۔ انہاں زلفاں ہا، انہاں زلفاں ہا، انہاں زلفاں دی وکھری شان۔ واہ واہ، واہ واہ، کھل جاوݨ نازل ہوندا اے قرآن، نازل ہوندا اے قرآن۔ قبلہ حاجی صاحب، او سوہݨیاں زلفاں، شعر ڈھیر سارے دن لڳن، میں ہکو پڑھ کے ڳالھ اڳاں ٹورݨا چاہواں۔ قبلہ ملک صاحب، انہیں بزرگیں دی نذر پیا کرینا۔ او ودے آہدے حسن حسین، او ودے آہدے حسن حسین، چاچا جوانیاں ماݨے۔ او ودے آہدے حسن حسین، ذرا دل دے کناں دے نال سݨو میری ڳل نوں، ڳل مکیندا پیاں۔ او ودے آہدے، ہاں ودے آہدے، او ودے آہدے، ودے آہدے، ودے آہدے، ودے آہدے۔ او ودے آہدے حسن حسین، او ودے آہدے حسن حسین۔ او دنیا والیو، سرکار دیاں او زلفاں، تہاکوں پتہ سیدہ زہرا دے دروازے تے آئے۔ بیٹی ادب والی بیٹی، شرم و حیا والی بیٹی، باپردہ بیٹی۔ میں ݙیکھو ایمان والو، سیدہ زہرا بابا جان آوے نا، اپݨی جگہ چھوڑ ݙیوے نا، اپݨی جگہ تے میرے سائیں اپݨے بابے کوں ٻلہاوے ہا۔ تہاݙے میرے نبی دے گھر جݙاں سیدہ زہرا پاک آوے ہا، میرا پاک نبی اپݨی جگہ چھوڑ تے اپݨی دھی دا متھا وی چمیا، اپݨی دھی دا ہتھ وی چمیا۔ نبی اپݨی جاہ تے ٻلہاوے ہا۔ کملی والے نبی کوں سیدہ زہرا نے اپݨی جگہ تے ٻلہائے۔ میرے نبی فرمائے، میری بچی، میرے حسین کتھے؟ او حضرت، دل تے ہتھ رکھ تے میری ڳالھ کوں سݨو، میرا حسین کتھے؟ سیݨ زہرا آہدی، بابا، حسین روندا پیا، بلال چا ڳئے، مدینے دیاں ڳلیاں چ گھن ڳئے۔ نبی فرمائے صحابہ نوں، ونڄو، بلال نوں سݙو، حسین نوں میرے کول گھن آوے۔ قبلہ ملک صاحب، بلال کول اطلاع ڳئی ہے، بلال جلدی قدم چا تے میرے کریم آقا دے دربار آئے۔ سوہݨے نبی ایویں حسین کوں پکڑے، نبی سینے دے نال لائے۔ میرے نبی دی اکھیں وسدیاں پئین، اکھیں وچوں نیر، نبی سینے نال لائے، حسین دا متھا چمے۔ تہاݙے میرے نبی ایویں مخاطب ہوئے حسین نال۔ میرے کملی والے نبی نے فرمایا، حسین، اور سوچیسو مولوی صاحبا، کملا تھی ڳئے کہ نہیں، ٻال ہی ٻولن۔ میرا کملا میں نہیں، کملا او ہے جیڑھا سوچیندا ٻیٹھے حسین کیویں ٻولے۔ اے تاں حسین ہے۔ میرے نبی دے دربار ابو جہل پتھر جو چا تے آئے، آہدا کھڑے، سوہݨا ݙسا میری مٹھ وچ کیا ہے؟ میرے نبی فرمائے، کملا نہ بݨ، میں ݙساواں اے کمال نہیں، توں ایویں کر، ایں مٹھ والے پتھر کنے پچھ جو میں محمد کون ہاں؟ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ ایمان والو، نبی دے دیوانو، توجہ فرماؤ، توجہ ہے با؟ راضی ٻیٹھو تاں ݙوہیں ہتھ چا تے۔ اللہ راضی ہووے، مدینے والا نبی تہاݙے تے راضی ہووے۔ ذرا توجہ کرسو میرے بھائی۔ میرا کریم نبی مخاطب ہوئے، فرمائے، حسین۔ حسین آہدے، جی نانا۔ نبی فرمائے، میرا حسین رنا کیوں ہے؟ ہݨ سݨو ایمان والو، نبی فرمائے، حسین رنا کیوں ہے؟ اے کون حسین جواب پیا ݙیندے؟ قبلہ، میں آخری بند پڑھدا پیاں، اس توں بعد میں بند نہیں پڑھݨا، میں ڳل مکاوݨی ہے، اینڈ کرݨا ہے۔ ہݨ ذرا دل دے کناں دے نال سݨائے، کون حسین ہے؟ اے او پاک حسین ہے، او جیں تاج اسلام دا اوئے پا تھمکائے، میݙے پیر حسین دی ذات، ہر قدم تے ثابت قدم ہوئی ہے، جھلے جئیں جتنی صدمات۔ ہاں، توڑے چاتم لاش اوئے مسلاں دے، وت وی توحید دی تات، کھڑے آکھن نشتر گل قدسی، محبوب تیری کیا بات ہے۔ ہر بات بول۔ ایمان والو، نبی دے دیوانو، کملی والے نبی فرمائے، فرمانے، حسین رونا کیوں ہے؟ بابا ہݨ سݨو، ہک منٹ ڳل مکیندا پیاں۔ حسین رو تے آہدے، نانا، فلاں ݙینہہ تساں میکوں جھولی وچ پائی ٻیٹھے ہاوے۔ اے نانا جان، تیݙے دربار جبرائیل آئے، جبرائیل آ کے سلام ݙتے رب دا، اور جبرائیل پیغام ݙتے، جبرائیل تیکوں ݙسیندا ریہے، نانا میں تیݙی جھولی وچ سݨدا ریہاں۔ اے نانا، جبرائیل ݙسیندا ریہے، آقا تیݙی امت دے کجھ لوگ ہوسن، جیڑھے باغی ہوسن محبوبا، انہاں میدان کربلا دے اندر تیݙے نواسے حسین نوں بے دردی دے نال شہید کرݨا ہے۔ آقا میں سݨدا ریہاں، تساں فرمائے، جبرائیل کیا میں محمد کائنا ہوساں؟ جبرائیل آکھے، نہ آقا تساں بظاہر کوئی نہ ہوسو، علی بظاہر کوئی نہ ہوسی، سیدہ زہرا بظاہر کوئی نہ ہوسی، حسن بظاہر کوئی نہ ہوسی۔ اے نانا جان، میں سݨیا جیا جبریل آہدا اے آقا، تہاݙا کلھا حسین ہوسی، حسین دے نال ایندی بھیݨ زینب ہوسی، ایندے درجے دی بھائیوال ہوسی۔ اوئے بھیݨیں دا دل ݙکھاوݨ والو، میں خدا واسطے ہتھ جوڑ تے آہداں، انہاں بھیݨیں نماݨیاں دا دل نہ ݙکھایا کر، انہیں کوں روایا نہ کر، بھیݨیں کوں بوہے توں روکیا نہ کر، انہیں کوں اے نہ آکھ جو میݙے بوہے تے نہ آویں، توں نہیں ڄاݨدا، بلکہ میں آہدا رہنا، قبلہ قاری صاحب معذرت دے نال ڳل آ ڳئی ہے، لیکن دل آہدے میں سݨواواں چا۔ ایمان والو، میں معذرت علماء کنے کیتی ہے۔ نہیں، میں نبی دے غلامو توجہ فرماؤ، قبلہ میں پڑھدا رہنا، کلہم کائنات دے۔ ہاں، کلہم کائنات دے، او رشتیاں توں ہوندا بھیݨ دا رشتہ عجیب اے۔ ڄم پتر پوون، خوش پیو ماء تھیندن، ویندا بھیݨ دا بدل نصیب اے۔ ہاں، ریہا کسدا وی ہݨ، او چٹے ݙینہہ کوں، تے ݙیہدی رہی بھیݨ غریب اے۔ میݙا 70 قدم تے کس ونڄݨا، تیݙا اپݨا بھیݨ نصیب اے۔ ہاں، میݙا 70 قدم تے کس ونڄݨا، تیݙا اپݨا بھیݨ نصیب اے۔ میݙی ماں عرض کیتی ہے، نانا جان، میں سݨدا ریہاں، جبرائیل خبراں ݙیندا ریہے۔ نانا، اڄ میکوں ڳالھ یاد آئی ہے، میں رو پیاں۔ قاری حنیف صاحب، ڳل مک ڳئی ہے، میں رو پیاں۔ نانا، اڄ ہک ڳالھ میں وی ݙٹھی ہے۔ نبی فرمائے، حسین، کیڑھی ڳالھ ݙٹھی؟ نانا، میں رنا، تساں بے چین تھی ڳئے ہو۔ میݙا چاچا بلال بے چین ہوئے، چاچا ابو بکر بے چین ہوئے، چاچا عمر بے چین ہوئے، چاچا عثمان بے چین ہوئے، میݙا بابا علی بے چین ہوئے، میݙا ویر حسن بے قرار ہوئے، میݙی امی بے قرار تھئی ہے، میݙی بھیݨ زینب بے چین تھئی ہے۔ اے نانا، ذرا ݙسو تاں سہی، میݙا کربلا دا میدان ہوسی۔ نانا، بظاہر تساں کائنا ہوسو، بظاہر بابا کائنا ہوسی، بظاہر اماں کائنا ہوسی، بظاہر میݙے ویر حسن کائنا ہوسی۔ نانا، میں کلھا ہی ہوساں، جݙاں میݙے غازی ویر دے بازو، جݙاں میݙے غازی ویر دے بازو کٹیسن، میں چا تے آساں۔ او کیڑھا بھرا ہے جیڑھا بھرا دی لاش چا تے ٹردا آوے؟ اے نانا، جیڑھا میݙا مسئلہ اکبر کوہیج ویسی، میں اکبر دی لاش کوں چا تے مونڈھے تے آساں۔ نانا، ذرا ݙسو تاں سہی، جݙاں میں قاسم دی لاش دیاں ٻوٹیاں کٹھیاں کر تے ڳنڈھڑی ٻدھ تے چا تے آساں۔ نانا، جݙاں میں چھوہر 6 مہینے دے معصوم اصغر دی لاش چا تے آساں۔ نانا، میں ہتھ نال اصغر دی قبر بݨیساں۔ اوں ݙینہہ میکوں دلاسے کئیں ݙیوݨے، اوں ݙینہہ میکوں تسلیاں کئیں ݙیوݨے، اوں ݙینہہ میکوں سینے نال کئیں لاوݨے۔ ایمان والو، تہاݙے میݙے نبی دی اکھیں وس پئے۔ مدینے دے تاجدار فرمائے نے، حسین، غم نہ کر، اڄ آ تیرا نانا تیݙے نال وعدہ کریندے۔ بھائی جان جوانو، ذرا میں ول ݙیکھو، توجہ میݙے ول کریسو۔ میݙے نبی فرمائے، حسین، تیرا نانا تیݙے نال وعدہ کریندے۔ میدان کربلا دے اندر اکبر کوہا تے، قاسم کوہا تے، آل محمد کوہا تے، علی اصغر کوہا تے، غازی دے بازو چا تے، حسین، فکر نہ کر، نانے کوں استغاثہ توں پیش چا کریں، نانے کوں آواز توں چا ݙیویں۔ تیرا نانا وعدہ کریندے، میں توجہ کریسو، تیرا نانا وعدہ کریندے، حسین، جنت البقیع وچوں تیری اماں زہرا نوں، حسن تیرے ویر نوں، توجہ نانا کریسو، جنت بصرہ وچوں علی المرتضیٰ میدان کربلا نہ پہنچا، میکوں اپݨا نانا نہ آکھے۔ نبی فرمائے، حسین تیرا نانا وعدہ کریندے، میدان کربلا وچ استغاثہ توں پیش کریں، عرضی توں کریں، مدینے منہ کر تے ہک واری نانے کوں سݙ تاں ماریں، ہک واری نانے کوں سݙ تاں ماریں۔ حسین تیرے سݙ مارݨ وچ تاخیر ہوسے، تیرے نانے دے پہنچݨ وچ تاخیر کائنا ہوسے۔ ہائے، ہائے، ہائے۔ تیرے نانے دے پہنچݨ وچ تاخیر کائنا ہوسے۔